السلام عليڪم ناظرين ناظرين مان آهيان اوهان جو پنهنجو ستار قاضي ناظرين مان اوهان جي لاء کوڙ سارا ويڊيوز کڻي آيو آهيان اوهان جا پسنديده ويڊيوز جنهن ۾ ڪاميڊي به آهي جنهن ۾ اصلاح به آهي ۽ جنهن ۾ اوهان جي لاء کوڙ سارا ميسيج به آهن جي ها ناظرين ڏسڻ نه وساريندا هر آچر تي شام جو اٺين بجي اچو ته ڪوڙ پڄايون جي ها ۽ ڪوڙ ڳالهائڻ وارا ڪهڙا آهن ناظرين جي ادو موچارو تي چاچو چڀڙ ڏسون ته ڪهڙا ٿا ڪوڙ ڳالهائن. چاچا چڀڙ ابا توکي خبر آ ته منهنجي ناني جي ٻڪري ڪيترو کير ڏيندي هئي؟ هڪ ٽائيم تي پورا 15 ڪلو کير ڏيندي هئي. ها! هاڻي اها به ڪا ڳالهه آ. اڙي منهنجي بابي جي ٻڪري بابا ايترو ته کير ڏيندي هئي، ايترو ته کير، هڪ مڻ صبح جو ۽ هڪ مڻ شام جو. ۽ بابو منهنجو ڏينهن ڏوهڻ ويندو هو ۽ بابو منهنجو ڏوهڻ ويندو هو ته هٿن ۾ ڇالا نڪري پوندا ها يعني ليڦون. ها. ها.